السلام علیکم ناظرین، تساں ݙیہدے بایو سویب فارمنگ تے میں تہاݙا اپݨا ہوسٹ محمد اکبر۔ ماشاءاللہ سئیں کماد دی لوڈنگ تھیندی کھڑی ہے۔ جے ڈی ڈبلیو شوگر مل واسطے اسیں ٹرالی لوڈ کریندے کھڑے سے، ماشاءاللہ ٹرالی لوڈ تھیندی پئی ہے۔ اڄ ٹرالی دی ویڈیو بھر کے لیندے پیوں۔ سارے دوست ماشاءاللہ ݙسیسو ایندی اوسط کہ اے ٹرالی کتنے مݨ دی تھی ویسے، ول سارے کوں کمنٹ تے جواب ݙتا ویسے۔ بڑا تھوڑی رکھ، ایݙے اندر رکھ۔ تار ایݙے امسے، ایݙے امسے، ایݙے رکھ۔ ہاں، اتھی رکھ، اپݨے تھوڑا رکھ۔ اے سارے ڈرائیور صاحب ہن، ماشاءاللہ۔ سبطین مٹھو صاحب سئیں، ملک صاحب، ماشاءاللہ۔ ٹرالی لوڈ تھیندی پئی ہے، ملک صاحب دی اللہ حیاتی ݙیوے۔ مل تے سردی امدے ویندے کھڑے ہن۔ کیویں ملک صاحب؟ بالکل ٹھیک۔ ماشاءاللہ، ماشاءاللہ، محنت کریندے کھڑو۔ جی، جی۔ سردی شردی لڳدی ہے؟ سردی تاں نہیں ہے۔ اچھا۔ ماشاءاللہ سئیں، ملک صاحب ہن سئیں، ملک سبطین صاحب۔ ملک سبطین عرف مٹھو صاحب سئیں، اے ساݙے ڈرائیور ہن، پیارے ڈرائیور ہن۔ ملک صاحب، کیڑھی مل تے ویندے کھڑو؟ جمال دی نالی تے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کتنے ݙینہہ پھیرا چا ویندو سئیں؟ ݙوجھے ݙیہاڑے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مل چنڳی ہے؟ جی، جی، صحیح ہے۔ زمینداراں نال تعاون کریندی ہے، ڈرائیوراں نال؟ بالکل صحیح۔ ماشاءاللہ۔ مجاہد، ایݙے نہ مار وا، گنا اڳی تے نہ مار۔ ماشاءاللہ سئیں ٹرالی لوڈ تھی ڳئی ہے، مکمل تھی ڳئی ہے ماشاءاللہ۔ ہݨ تاراں شاراں کسیندے پن۔ شیر پہلوان سئیں ہݨ مکمل کر گھدے نے ٹرالی۔ اے سئیں لوڈر مجاہد حسین، لوڈر راشد خان تے شہاب الدین مخدوم صاحب سئیں۔ ترے لوڈر ہن ماشاءاللہ ساݙے۔ ہک اے لہندا امدے پوڑی والا سئیں۔ میرا صاحب۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی ہاں۔ 20 روپے توں مٹھائی دے لیبر کمائے دے۔ اے سئیں ماشاءاللہ ٹکڑا بچا تے کٹھا کر رکھے نے۔ ہݨ آ کے اتے نہیں چپدا ٹرالی تے، ٹرالی بھریج ڳئی ہے۔ ہݨ اڳلی ٹرالی تے ولا کے لݙ ݙیسوں اے تلوں۔ اے آلسیاں والا کم ہے ویسے، آلسیاں والا۔ اے چہرے نے ویسے ہی۔ اے چہرے نے جیڑھے ٹکڑا اتے نہیں سٹ سڳدے۔ اے صحیح۔ اے سئیں ٹرالی بھری کھڑی ہے۔ ݙیکھو، چار بندے ٻیٹھے پوڑی تے۔ خالی کہیں ٹکڑا سٹو۔ کیا آکھدے نے؟ خالی وی کہندے زمیندار ٹکڑا سٹو، چار بندے ٻیٹھے ہاسے پوڑی تے۔ اچھا۔ ہݨ ٹرالی ݙیکھو، ریٹ 500، 600 تھی ڳئے۔ توں کیا آکھدیں بھائی؟ میں آہدا سئیں 800 روپے ریٹ تھئے، 50 روپے میں لیبر کوں ݙیساں۔ جی وے جی، ٹرالیاں چوں کینی کماد دیاں؟ ٹرالی ہک ہے۔ جی وے جی، وݙا دل کیتی کھڑی ہاں۔ اللہ ݙیسے سئیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اڄ دا ولاگ کمپلیٹ تھیا سئیں، کل ہک نویں ولاگ نال انشاءاللہ دوبارہ ملاقات تھیسے۔ ݙیکھدے رہ ویسو ساݙا چینل بایو سیف فارمنگ، تاکہ نویں آوݨ والی ویڈیو بآسانی تساں تک پہنچ سڳے۔ ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، لائک شیئر کر چھوڑیسو تاکہ نویں توں نویں ویڈیو بآسانی تساں تک پہنچ سڳے۔ ایندے نال ہی اڄ ساکوں اجازت ݙیسو، اڄ دی ویڈیو مکمل تھی ڳئی۔ تے کل ہک نویں ویڈیو نال انشاءاللہ دوبارہ ملاقات تھیسے۔ اللہ حافظ۔